أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الله سبحانه وتعالى. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. الله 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 ما شاء الله. إن في هذا لبلاغا. الله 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 لبلاغا لقوم عابدين. الله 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 ما شاء الله. बहुत उम्दा कारी साहब. إن في هذا لبلاغا. الله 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 لبلاغا لقوم عابدين. ما شاء الله الله. الله الله الله. أحسن. الله الله बेशक رحمة للعالمين. الله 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 ما شاء ما شاء الله صلى الله عليه وسلم. ولقد كتبنا في الزبور. الله كتبنا في الزبور. الله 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 الله. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. إن في هذا لبلاغا لقوم عابدين. ما شاء الله الله ما شاء الله. नारे तकबीर. الله أكبر. ما شاء الله बहुत उम्दा कारी तैयब जमाल साहब जिंदाबाद. जिंदाबाद. ما شاء الله ما شاء الله ما شاء الله. إن في هذا لبلاغا. الله الله बहुत الله उम्दा. الله. لبلاغا لقوم عابدين. ما شاء ما شاء الله. الله ما شاء الله. ولقد كتبنا في الزبور. الله كتبنا في الزبور. الله الله ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. إن في هذا لبلاغا لقوم عابدين.
ما شاء الله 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 سبحان ما شاء الله ما شاء يا الله بعد قاري صاحب. تبارك الله ما شاء الله ما شاء الله سلام وما أرسلناك إلا رحمة للعالمين. ما شك ما ارسلنا العالمين बहुत قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد. बहुत قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد. فهل أنتم مسلمون؟ فإن تولوا فقل آذنتكم على سواء. وإن أدري أقريب أم بعيد ما توعدون. احسنت ما شاء الله ما شاء बहुत الله ما شاء الله إنه يعلم الله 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 إنه يعلم علام الغيوب يعلم الجهر من القول ويعلم ما تكتمون. الله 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 إنه يعلم علام الغيوب ما ما شاء شاء الله إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون. وإن أدري لعله فتنة لكم ومتاع إلى حين. قال رب احكم بالحق. ما شاء الله الله बहुत الله عمدة سبحان الله سبحان الله وربنا الله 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 وربنا الرحمن المستعان बहुत عمدة وربنا الرحمن المستعان. الله الله बहुत وربنا الرحمن المستعان على ما تصفون. الله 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 نستعين يا رب ما شاء الله نورت قلوبنا ما شاء الله ما شاء الله إنه يعلم الله يعلم الجهر من القول. الله الله إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون. وإن
يدري لعله فتنة لكم ومتاع إلى حين قال رب احكم بالحق وربنا الرحمن المستعان. الله ما شاء الله. الله أكبر. وربنا الرحمن المستعان على ما تصفون. ما شاء الله. سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد. الله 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 ما شاء الله ما شاء الله. وأنت حل بهذا البلد ووالد وما ولد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد. الله ما شاء الله. الله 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 ما شاء الله ما شاء الله. أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا. الله ما شاء الله. أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا الله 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 يا رب يا رب لك الحمد. ولسانا وشفتين. ما شاء الله. أيحسب أن لم يره أحد. ما شاء الله. أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة.
नारे तकबीर, नारे तकबीर। अकबर। कारी तैयब जमाल साहब जिंदाबाद माशाअल्लाह। जिंदाबाद जिंदाबाद। कारी साहब बहुत उम्दा। बहुत खूब। हाँ। فك رقبة अल्लाह अल्लाह। فك رقبة أو إطعام فك رقبة अल्लाह अल्लाह अल्लाह। فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة अल्लाह अल्लाह अल्लाह। فك رقبة अल्लाह فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة अल्लाह। अल्लाह। बड़ा प्यारा वक्फ है माशाल्लाह। يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة खूब बहुत खूब माशाअल्लाह। ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة अल्लाह अल्लाह अल्लाह। खूब माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। माशाअल्लाह बहुत उम्दा। माशाअल्लाह। والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة क्या बात। अल्लाह माशाअल्लाह। بسم الله الرحمن الرحيم والضحى अल्लाह अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। बहुत उम्दा कारी साहब, आपने जो है जलवे भी घेर दिए। सुभान क्या अल्लाह। तिलावत कर रहे हैं आप, माशाअल्लाह माशाअल्लाह। बहुत उम्दा, क्या बात। अल्लाह आपको सलामत रखे, आमीन आपको अल्लाह मुर्दराज फरमाए। आमीन। بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى पहुंचा दिया, हम माने नहीं। ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى بسم الله الرحمن الرحيم والضحى الله ما شاء الله. والليل إذا سجى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى
बड़ी हिम्मत की बात है। ووجدك عائلا فأغنى हाँ खूब क्या बात, बहुत माशाअल्लाह ووجدك सुभान अल्लाह। عائلا فأغنى सुभान अल्लाह सुभान अल्लाह। ألم يجدك يتيما فآوى ओह ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك अल्लाह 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 और हिम्मत अता फरमाए। अल्लाह अकबर। ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك अल्लाह अल्लाह बहुत खूब। ورفعنا لك ذكرك माशाअल्लाह माशाअल्लाह। فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب अल्लाह إذا فرغت فانصب وإلى ربك فارغب बहुत खूब माशाअल्लाह माशाअल्लाह। فإذا فرغت فانصب وإلى ربك فارغب الله أكبر بسم الله الرحمن الرحيم والزيتون وطور سينين وهذا البلد الأمين अल्लाह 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 माशाअल्लाह। अल्लाह और हिम्मत अता لقد خلقنا الإنسان माशाअल्लाह। لقد خلقنا الإنسان في أحسن تقويم माशाअल्लाह। ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا
अल्लाह अल्लाह माशा अल्लाह बहुत खूब فما نكذبك بعد بالدين शेख रिफात ما شاء الله فما نكذبك بعد بالدين ما شاء الله शेख रिफात أليس الله بأحكم الحاكمين الله बहुत उम्दा 100 साल पुरानी आवाज ما شاء الله سبحان ما شاء الله سبحان ما شاء الله وما نكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين बहुत उम्दा कारी साहब आप وما نكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين الله ما شاء الله कारी अब्दुल बादशाह साहब को भी थोड़ा पढ़ दिया बता रहे 100 साल पुरानी तिलावत सुभान अल्लाह सुभान क्या अल्लाह बात है माशाल्लाह وما يكذبك بعد بالدين अल्लाह فما يكذبك بعد بالدين الله أليس الله بأحكم الحاكمين अल्लाह अल्लाह الله सुभान अल्लाह सुभान अल्लाह शेख सैयद सईद का सूरह हुजरात का एक मक्ता सुना था जज़ाकल्लाह जज़ाक واعلموا أن فيكم رسول الله لو يطيعكم في كثير من الأمر لعنتم बहुत खूब माशाअल्लाह ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون अल्लाह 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 खूब भाई فضلا من الله ونعمه अल्लाह अल्लाह والله عليم حكيم खूब وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما मनशावी बहुत खूब وإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله अल्लाह अल्लाह मुतवल्ली فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا अल्लाह अल्लाह إن الله يحب المقسطين صدق الله العظيم अल्लाह अल्लाह
ये मैं वजाहत कर दूं, हज़रत क़ारी साहब तिलावत फरमा रहे थे, ख़ुद अपना पढ़ रहे थे, बहुत कुछ पढ़ा, फिर मिस्र के वो क़ारी हजरात जो अभी इस दुनिया में ही नहीं हैं, 100 साल पुराने क़ारी, उन क़ारियों के अंदाज़ में भी क़ारी साहब ने सुनाया। हम लोग सुनते रहते हैं इसलिए हमें समझ में आ रहा था।